السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ یار، میں اے چار پنج ݙیہاڑاں توں ٻہوں زیادہ پریشان ہم، ٻہوں زیادہ۔ جیویں کہ تساں دوستاں کوں پتہ ہے کہ میں اپݨا مکان بݨیندا پیا ہمی، بڑا خرچہ تھیا ہے اس مکان دے اتے، لیکن ہک مستری دی چھوٹی جئی غفلت دی وجہ کول میݙا لکھاں دا نقصان تھی ڳئے۔ میݙے اس جیڑھے مکان ہے، ایندے وچ میں ہک ہال بݨایا ہئی۔ او ہال دی لمبائی ہئی 26 فٹ تے چوڑائی ہئی 22 فٹ۔ مستری کوں میں آکھا ہئی، اس دے وچ لٹک بیم پا، لیکن اس نہیں پاتا، اس آکھیا اتے ݙو کنسیڈ بیم پیساں۔ وت جیڑھے کنسیڈ بیم پاتے نے، اے تہاکوں نظر ہی آندے پئے ہوسن کنسیڈ بیم، ایندے وچ اس مال پورا نہیں بھرا، انہاں دی طاقت او نہیں جیڑھی ہووݨی چاہیدی ہئی۔ شٹرنگ کھل ڳئی۔ اس توں بعد او ہݨ 4 توں 5 انچ سینٹر دے وچ جیڑھا میݙا لنٹر ہے، سینٹر وچ جھک ڳئے۔ کہیں لے ہک انجینئر کوں سݙینداں، کہیں لے ہک مستری کوں سݙینداں کہ یار میکوں ݙسو بھئی، اس دا ہݨ میں کے تدارک کراں، کے ایندا میں حل کراں کہ میݙا نقصان ٻہوں زیادہ تھیندا پئے۔ کجھ دوستاں تاں آکھے اس مستری تے ایف I R کروا ݙے، جیں اے کم کیتا ہے۔ ہݨ کئی مستری آہدن کہ اس کوں ہال آلے کوں کٹا کے ایکوں دوبارہ بݨا۔ کئی آہدن ایندے وچ ݙو لٹک بیم ݙے کے تلے پلر ݙے ݙے۔ لکھاں دا نقصان ہئی۔ میں اس وجہ کول ٻہوں پریشان ہم۔ لیکن جیڑھلے میں اڄ ٻنہاں لوکاں دے ݙکھ ݙٹھن نا، میکوں اپݨا ݙکھ بھل ڳئے۔ بالکل حقیقت آلی ڳالھ ہے۔ پہلا وستی جروار ہے وہوا دے نال۔ اتھاں ساݙے ݙو حساس ادارے دے ملازم، جیندا ناں ہک دا اسامہ تے ٻئے دا ناں باسط۔ جیڑھا اسامہ ہئی، اس دی تاں ݙینہہ کوں اس دا نکاح ہئی تے راتیں اس کوں دہشت گرد اغوا کر کے گھن ڳئے۔ تساں تصور کرو کہ اس دی والدہ اپݨا بوچھݨ انہاں دے پیراں تے سٹیندی رہی ہے، منتاں کریندی رہی ہے۔ تساں اس ماء دا تصور کرو جیندے بیٹے کوں گھن ڳئے۔ انہاں دے حوصلے دہشت گرداں دے اتنے بلند تھی ڳئن کہ ساݙے گھراں تک پہنچݨ لڳ ڳئن۔ اللہ پاک کول دعا کریندے ہیں کہ اللہ پاک انہاں بیٹاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے، خیر و عافیت نال بغیر تاوان، بغیر نقصان توں او واپس آ ونڄن۔ ݙوجھا جیڑھا صدمہ میں ہک ماء دا ݙٹھا ہے، لاڑکانے دا۔ یقین کرو کہ اتنا افسوسناک واقعہ ہئی کہ میݙی اکھیں چوں ہنجوں آ ڳئے۔ ہک 9 سال دا ٻچہ، جیندی عمر 9 سال ہئی، ناں ہئی اوندا اسد علی۔ او ہک پاݨی دے تالاب دے وچ ٻݙ کے اس دنیا توں چلا ڳئے۔ ہوئے ہوئے، جیڑھلے اس کوں گھر گھن کے آئن، اس کوں جیڑھلے کفن دفن واسطے، دھواوݨ واسطے، بھئی اس کوں ہݨ تیار کروں، تاں اس دی والدہ چارپائی تے اس موئے ہوئے ٻچے دے نال سم کے تے اوکوں اپݨے بازواں اچ جکڑ گھدا ہے کہ میرے بیٹے کوں میرے کول جدا نہ کرو۔ میں او ویڈیو اتھاں لا نہ سڳدا، پالیسی ایسی ہے یوٹیوب دی، او منظر ݙٹھا نہیں ویندا جیڑھلے او اپݨے ٻچے کوں اپݨی ٻاہواں دے وچ لپیٹ گھدا ہے اس۔ بڑی مشکل نال لوگاں اس کوں جدا کیتا ہے۔ تے جیڑھا سب توں وݙا سانحہ بݨے، او تھئے جڑانوالے دے وچ۔ ٻہوں وݙا سانحہ ہئی۔ ہکے خاندان دے 11 بندے ایکسیڈنٹ دے وچ ہلاک تھی ڳئے۔ جڑانوالے دے راہوݨ والے ہن، عید دیاں چھٹیاں نال انہاں دا اپݨا جیڑھا آبائی گاؤں ہے سید پور، اتھاں او عید گزارݨ ڳئے ودے ہن۔ پرسوں 6 تاریخ کوں بھئی ہݨ جیڑھا نا چھٹیاں ختم تھی ڳئین، ہݨ واپس گھر آؤ۔ لوڈر رکشہ ہئی، لوڈر رکشے دے اتے 17 بندے اوندے تے سوار ہن۔ ایکسیڈنٹ تھی ڳئی بس نال، جیندے وچ 11 بندے اس دنیا توں چلے ڳئے۔ چھوٹے ٻچے ہن، ٻچیاں ہن، 35 سال توں 9 سال دے درمیان انہاں دیاں عمراں ہن۔ جیڑھے انہاں دیاں ڈیڈ باڈیاں اپݨے ہسپتال توں جیڑھے شفٹ کیتیاں نے گاؤں دے وچ، ایمبولینساں گھن کے آئیاں، پرائیویٹ ایمبولینساں ہن۔ انہاں آکھیا بھئی 3500 روپیہ فی ڈیڈ باڈی دا کرایہ ہے۔ ہݨ اکثر بندے تاں گھراں دے وچ فوت تھی ڳئے ہن، کجھ ہسپتال زخمی پئے ہن، کوئی بندہ کونے جیڑھا انہاں کوں پیسے ݙیوے ہا۔ ہک پٹواری اتھاں پہنچا ہے گورنمنٹ دا، اوکوں آکھا نے بھئی ہاں انہاں نال مک۔ اس آکھیا بھئی میݙے کول نہ فنڈ ہے نہ میݙے کول اختیار ہے۔ یقین کرو دوستو کہ شہر آلاں پیسے کٹھے کر کے ایمبولینساں کوں کرایہ ݙے کے تے ڈیڈ باڈیاں وصول کیتیاں۔ اتنی بے حسی۔ کیا گورنمنٹ دا حق نہیں بݨدا کہ اس کوں انہاں وارثاں دیاں ڈیڈ باڈیاں تاں جنہاں نا ورثاء کوں پہنچا ݙیوے نا؟ ڈرائیور گرفتار تھی ڳئے۔ کیا تحقیقات تھیوݨی ہے پاکستان ہے؟ کوئی تحقیقات ہی کوئی نہیں تھیوݨی، کجھ ہی نہیں تھیوݨا۔ کجھ ݙینہاں بعد ڈرائیور ضمانت تے آ کے ٻاہر آ ویسی۔ لیکن اتھاں سوال اے ہے، چلو بس آلے دی غلطی ہے، کیا اے غلطی رکشے آلے کول نہیں تھی سڳدی؟ ہک لوڈر رکشے دے اتے 17 بندے ٻلہاوݨا، کیا اے جرم نہیں؟ 17 بنداں دا جیڑھے وزن ہوسی، او رکشہ کیا اوندے کنٹرول اچ ہئی؟ ایندا جواب تساں آپ دوستو میکوں ݙسو۔ وت اکثر اے ان ٹرینڈ ہن، جیڑھے رکشہ ڈرائیور ودن سارے، اے اکثر ان ٹرینڈ ہن۔ فیملی the قصور اے ہے کہ جیڑھے ساریاں فیملیاں ہک سواری دے اتے ٻہہ ویندیاں ہن، اے چیز نقصان دہ ہے۔ اگر سارے ہکے رکشے تے نہ ہوون نا، ݙو ترے رکشے کرن نا چا، چھی چھی بندے آ ونڄن نا، تاں مسئلہ ہی کوئی ناہی۔ خدا نخواستہ حادثہ تھیوے تاں ہک دا تھیوے ہا، ٻئے تاں بچ ونڄن ہا۔ او جیڑھے ڈیڈ باڈیاں آئین، یقین کرو بھئی کربلا دا جیویں منظر ہئی نا، تے ساݙے اہل تشیع شدت غم نال جیویں ماتم کریندن، اتھاں لوگ ایویں ماتم کریندے پئن۔ ہتھاں تے، ٻاہیں تے، منہ تے، ستلاں تے پٹیندے پئن۔ ہک بندہ اتھاں آہدا ودا ہے کہ گھر دا، اس آکھیا اگر کہیں کربلا دا منظر ݙیکھݨا ہے تاں عمر حیات دے گھر دا پچھ کے تے آ کے ݙیکھو اتھاں کے منظر ہے، اتھاں کربلا دا منظر ہے۔ جیڑھے شہر دے وچوں 11 جنازے کٹھے نکلن، تساں تصور کرو، تے وت جیڑھے گھر دے وچوں نکلن، انہاں دا کے ہوسی؟ ہݨ ہک گھر دے تے جناب ہک ماء تے اوندے چار جیڑھا نا بیٹے بیٹیاں، او وی لڳے ڳئے۔ ہکے خاندان دے ہن، کوئی چاچے، کوئی مامے۔ بہرحال، 11 بندے دنیا توں چلے ڳئن، شہید تھی ڳئن۔ میں انہاں کوں شہید آکھساں۔ دوستو، جیڑھلے میں اے غم ݙٹھن، میکوں اے اپݨا نقصان بھل ڳئے۔ میݙا نقصان تاں چند لکھاں روپے دا نا، میں ایکوں برابر کر ویساں۔ میں دلی سوچا، جیڑھے اے نقصان تھین، انہاں دی تاں بھرپائی وی کونی، اے تاں ناقابل تلافی نقصان ہے۔ جیندے اڳوں میݙا نقصان تاں کوئی حیثیت ہی نہیں رکھدا، کوئی ایندی ویلیو ہی کونی۔ جیڑھلے میں اے چیز ݙٹھی ہے، میں اپݨے رب دا شکر ادا کیتا ہے۔ میں آکھیا، میݙا مالک، تیݙی ذات دا لکھ لکھ شکر ہے کہ میں جیندا ٻیٹھاں، میݙی اولاد جیندی ٻیٹھی ہے، اساں اس کوں محنت کر کے ولا بݨا گھنسوں۔ جیڑھے اے نقصان تھین، تاں ٻہوں وݙے نقصان ہن۔ اللہ پاک کہیں کوں ایجھاں صدمہ نہ ݙیوے۔ دعا منگ سڳدے ہیں کہ جیڑھے اس دنیا توں چلے ڳئے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ جیڑھے چھی بندے شدید زخمی ہسپتال دے وچ پئن، اللہ پاک انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ ٻہوں وݙا صدمہ ہے ورثا واسطے بھی، شہر واسطے بھی۔ گورنمنٹ کول ساݙی اپیل ہے کہ انہاں دی مالی امداد ضرور کیتی ونڄے۔ اس توں علاوہ اس حادثے دی مکمل تحقیقات کیتی ونڄے۔ رکشہ ڈرائیور تاں اس حادثے اچ ہلاک تھی ڳئے، لیکن تحقیقات کیتی ونڄے۔ جیڑھے اے ساریاں بساں والے ودن، کیا انہاں دے ٹائر ٹھیک ہن، کیا انہاں the fitness certificate ٹھیک ہے؟ زیادہ تر جیڑھے حادثے دا سبب بݨدن، جیڑھا اس حادثے دا وی بݨے، جیڑھے ساݙے روڈ بݨدے پئن نا، اے وت اتھاں کوں پتھر رکھ کے ہک سائیڈ چلیندن چا۔ اچانک گݙی آندی ہے، جیڑھے او روڈ ختم تھیندے، ٻئے پاسے مڑدن، سامݨے والی گݙی یا پچھوں والی گݙی چائی ویندی، حادثے دا سبب بݨ ویندا ہے۔ ساݙے روڈ وی کونی، کوئی پچھݨ والا کونی۔ ساݙا ایم ایم روڈ، مظفر گڑھ میانوالی روڈ، یقین کرو، 4 سال توں تباہ تھی ڳئے۔ ڈیورشن ہے، 4 سال توں گڑھن۔ کوئی پچھݨ والا وی کونی، کوئی ایدا تدارک کرݨ والا وی کونی۔ کوئی سمجھ نہیں آندی۔ کروڑاں روپے دا ٹھیکہ ہے ہک ہک ٹول پلازے دا۔ اے پیسہ کنتے ویندا پئے؟ ہر پاسے موٹر ویز بݨ ڳئے۔ کیا ایم ایم روڈ موٹر وے نہ کرن، اس کوں ون وے تاں کرن چا، اس کوں ریپیئر تاں صحیح کرن چا۔ یقین کرو بھئی جیڑھے اڳوں بݨیندن پچھوں ترٹ ویندن۔ اے انہاں دی جیڑھی اپݨا میں آہداں قابلیت ہے روڈ بݨاوݨ والاں دی، او ایہو کجھ ہے کہ 5، 6 مہینے توں تے روڈ نہیں چلدا۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ دعاواں یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ملسوں وت انشاءاللہ کل کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔